100,000 ስታስገባ አስገባቻለሁ ተተወራጀውስ አባጎር ዝም በቤቢ መጽይ ወጣ ዘይሽ ስመቃል 100,000 حظ يقدم سني بلست سني ماي بيبي سنتي معاري حركه والزنطاويت ادمصاويت ارتراوي زعمتشاويت ازمارين النويت معراي انا نجس بدم بزق بلو كانت تزق ايالك نزق ايالك لاي ما يتبزاينا فمزي ودتاچي يهتكي توك توك يفلكي ايه ما ينفهم ايه ما ليش زي انا فعلي تمكن مدير كمان اخي فكر مدير ما شايف لك دول اللي تصلح بالجوات والنقال قبل عصباني بين بغزن تقمد مدير وصسك يا نقستك كورونا ست كورونا يا نقست كورونا ست اندزي بيال طلع بالي كنت فدي الري كم تحت الكتا كورونا ما تعملنا just where is corona I'm king of social media so give me my corona yes متاج oh my goodness thank you baby thank you ايه ماستي كمان فاتنا يا ماستي كجزي اللي ودتاج زق يالك ودتاج ماشچو سيكر ودتاج thank you منو ميمي يا ودي يوطاش وتكلش زمانش يتبارك يقول يبوز بوزي يتبازا يستش زرش يبازا يليه تالف زرش يبازا ودتاج كنت ريك لهم ولان اقول زو حركاوي زي السمجناوي قالتم ودتم جقاني ودتم تكسم زي سحر زاكل حركاوي مو لري عاد اقول زاوي كم تعيد صلنا أرفحية مني هيا شوف كده زف بيسك ما بس ودتاج هذا وين انت تودت لبسي زفنا للقصات يا فاصيل نركب فاصيل يدي تدم ودو اني درنا مودو لفاسيت الرسوت مرتون الرسوت يا مريت وسدوت لقمت هزبون دم يارس كله أرسون تيبلا وسدوت ندس راسين يسقبه الله ندس الرسوت كنا الله الرسوت بص بقى الرسوت مودة اي جرمش جهزك حويزك جريد ودع على مساعدة حيث وعدها ولا انا راسل جهزك معري كمان كان جهزك معري حفتخ أصلويت حركاوي الزنطاويت إسياسة فركاويت قال فيليب الصاويت زبي هرا فيليب الصاويت ويجاويت أبرها كساويت ودهافتو سلساويت مين فاسيلاويت جبرياويت حركاويت وندراويت ماي كيك ماي قدر يدتنا ينود مدنا طفا في ودي انا شكر انا كونجو قام تحت لبناتي زقبي ودتاج زقبي موتورسيكل ميبالالي من دراي ما جالاكسي ميبالالي من دمي مثل جالاكسيو ولا لا ودتاج كوبليك يلا قيس كوبليك ያርጋችሁ ሞቶሺ ካስገባችሁ ሁሉ ሰው ይመጣል ወደዚህ እንዴት እንዳያችሁን ለልብሱ እንዴት እንዳስተ ለበስኩት ልብሱ አበላሸሁት ወይ አደመኩት ይሄ አርጌው ያለው ዲዛይን በጥሩ ነው ያለ ትንሽ የላይኛው ፀሐይ ያረኳት ተለቀች ወላ እንትና ትንሽ ሳርጋት አልተጣልት መታየት ቢያለች ከዛ በኋላ አስተልቋት ራስ ታምርብኛለች ቀላል ኤልሳ የኔ ወንድሜት የጓደኛዬ እንዴት ነሽ ሸንክተቅሲ አባራ ዋሂድ ሸንክተቅሲ ሽምክም على صحفيون اخذون قزيبلنا شنكتقسي بانا تفهمسني شنكتقسي already you are dead don't write your name again okay don't write if you write your name in kin room admin block her okay so
ጥሎ ማለፍ ነው እዛ ፋስት ሆነሽ ሰጥቼሻለሁ የሰጠሁሽን አሳይመንት ተጠቀሚበት አንድ ለሐደ ሰሞን ትሆን አሳይመንት ይበክልኩ ስለተሽ ግጽሐፊ ይዕጂ you are not my lemon baby so ናይ ሰሞን ዕድል ይብናከና ለና ድሕር ሰሞን መጽሐሽ يمكن ክትጽፍካ ነፍቀለልክና ለው ግን ናትከን ግዜ ይኮነ እንት ይብናከን እንደና ሰሞን አኳ ማስዕ ቀደም sorry to say that can ወደ ገደሉ thank you የኔ بولي شكون قد نشي نهدين ودمين فجأة ميو وين انت تتوتت كنت وين صاري توت يسوى عين يدفن اللي قد ودا سمارين بس اسكبت الله بس تطي وانا قلت الله يسوى عين يبنكلني ما فاصل وما قيبا فاصل بوطشي عرقي وفاصل عرقي نفجأ فصيلي يا نود ماما كونجي ودده كونجي من السنوم يجات على الزفنات يجات نبركو ما تشي اسقبتما منمنا واي عنشي بنتنا تصافو باني قيمه تلك هونه قيسكي زيالش اكك للجوتشا ما تهون اكك لسنابتات لا سنة بتات እንደዚህ አርጌ ላሰና በታተና ከዛ በኋላ ትወጣለች እሺ ሸንተሽተኝ ጉድ እኮ አገኘሁ በቃ ከናንተ ከስመጣ ብዙ ቡዳዎች አገኘሁ ግን ጉዳይ አይደለም የኔ ጥሎ ማለት ነው ሲደብረኝ ነካነካ አደርጋለሁ እንጂ በቃ 62 63 የሚያው ሰው ከኔ ጋር እናጋገርም ያልኳቸው ነው በዚህ ወገን ነው በእናንተ እንዳይመስላችሁ صافي كأسر سنت تتصطاتو أنا لما كليتي مشيت فلقالو كليت ميجازا مفلق يالي كليتي كشيتي مستحوي كوينا كليت كشيتي كليت كجازد دل من الله هذا عرق كلها كليت يلا كليت يلا كليت مونيكا كليت لنا كليت شكرا مكرت حلات تناطينا بيني حطينا طين اوه كشش سطا اوه سطا ديفي قدراويو شتا سطا لبسي انا وانت ميجي برك يعني شملا يا نقطع تنانتنا دمت قماشو አሳይቻቻለሁ ስለዚህ በሚቀጥለው ደግሞ ታያል ሁሉ ልብስ ያወጣው ላሳይ ደግማለሁ ብዙ ነው ግን ነገ ምንድነው ነገ ትምህርት አለ በቃ ቅዳሜ እንቀጣጠርና ሁሉ እዚህ ያለ ልብስ አንድ ባንድ አሳያቻለሁ ቀዳም ክንቋጽርና ጽባህ ትምህርት ለንደቅ የሬሽ ኮሪናታት ቀዳም ክንቋጽሪና ቀዳም ተቋጽርና كل زي أبز جزا متى زلوا زشيء السامبل كله أبز زلوا ناتي تخدينا خريقني كم عند أزسكن شرح كتب لي أحد مالتي سلازح حجي بإثيوبيا عنا دلنا بجمالن بديبن دسرحينا نوك أبزلنا بدحر إدما ناب دبي كان كيدنا نبلكم الشي تانكيو كتعمل كعيقرناكم عاري وعلى تصبوا على زمر هنا ويا صبقني هنا ويا ما ربي ما تشكروا تلبلو كذا بحالا سوي قبل جينا يا هوا أونيكا كأنا عارف إيه تاب قورة لا يتجوز واي يعني كونجة تينكي وإرتراو معاري حتى كل هذا تري هذا بتكون عقباكم سمي إرترايان حركة زنات أويان قدفكم كونوا ولا برجينا حمدكم بمريكايت حرقاويت براود كتكونوا قباكم بفلاي مولاري عقرزة حركاوي مولاري ودسمجانا ودعا قرزة سبيتها خمس بمخانا أبزخنا تأطب بمخانا سبيتها حب انت تكون لك بفلاي تم أكلة زهجر زبيهر أكلة تكيسام زي سعتو أمي تم تكيسام زي سعتو حجي لب قوار خلاتكم هذا كومنت أكل لكم ديكم يلكم كفلت أب كومنت لب أي لب سدد كلها ويسمعوا لب ويك أي لب سدد زبيهر أكلة قلتف يلا من أكله ميتاتكم
نانا جفتي كونكولي لك تيكو معاراي بلو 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 لب بلو لب بس تخديني هذا اللي خدان تايدي زبلو ريوريشن حركة وزنا طويت ملاي تخدينا مسألة سلازل لب لب قبر لب لبي أكل جزايمتكم يلا خمن زيت لبهم أوكي زبير هكذا فويان حركة ويان تاقبت بانديرا فهيك أبلوا اللهم ديهم يلا خمن كنفلت يلا كايس where is my flag كتصوريهم سبقة اللي يجوا رسعناكم من اوكي سرتي صعدا دك سرتي كتشن دك سرتي صعدا دك سرتي كتشن توكي صوب زي سعتو ويريز قتل يا لبي شحبلو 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 ود سرتي صعدا ود سرتي كتشن ود سرتي حيت يلا فيك بل بدلك بانديرا فيك بل انتي سرت كنقول لنا بلو بلو قتل يا خنقول لنا بانديرا عولو خميت قلت سلازي ودي ኢትዮጵያውያን ደግሞ ለኔ ፍቅራችሁ ለመግለጽ ያቺ ኢትዮጵያዊት መሆኔ ለማወቅ ህዝቡ ሳይገባው ስላለ የኢትዮጵያ ባንዲራና የኤርትራ ባንዲራ አጥብቅ የኢትዮጵያ ባንዲራ ልብ የኤርትራ ባንዲራ ሞኒካዊት ነው ወድሻለን ጻፍታች ሳይ ጎብ ጨምርላት የፋነ የኤርትራ ጨምርላት ወንድሜ የኤርትራ ጨምርባ ጎሽ ምን ነው من هونشي الساي ثانكيو رسنتهم ياجي إثيوبيا يفنا إثيوبيا ونتملكوا يتقرأ بيترا سايكل اللهم تتقروان حياتوي تقرواني I love it so much تقرواني أتتقرأ يا عدا إذا تقرأ يا عدا كم تلكم دالي كل غصات ترى سايكل سدد yes بقى كلنا لنا تطرنيفنا لنا مالتي عيش I love you so much thank you for 100 طبطب كوبلينج ስገበርኩም ያደረካችሁ በጣም ወጣቻለሁ አከብራቻለሁ ስለዚህ ሞኒካዊት ሐረካዊት አሁን የፋሲል ለኩስላቻለሁ የፋሲል አርጌ ለሁሉ ሰው አስገባዋለሁ እንዴት እንዳማረብኝ ወላ እንዴት እንደዘገነነብኝ ሪኢቶ ተሰጣለሽ طبعا ما تسمي اسكيب شارج خطوط انلا كلنا نصليوا لوسست ولا لو يزغي قالوا هاي تخون ترى اتدمو دل من الله وي افزنر وي تقمط الدمو تدليا كيارا دي كونس كال دمو حنت مسارحتي علاسي حج كل غزي سلت جيش قال ملس تكيراي تقبرانا تا دموس بزح غزي صاب غزي خفت بل كتصبو معاتيا دمو تدلمنا الله بطرحو تفتوات تخينكن جوكر يا مطندي يا تلي اي بالي مطندي وي مولرنا ميغا قيتات بسرعه ساعه يا ربساي نعم مولر تملس سلازي ودي ኢትዮጵያውያን ጓደኞቼ ኖርዌይ የምትቀመጡ ቆንጂ የድመት አለች እቺ የኔ ሳትሆን አንድ ገኔ ጋር የምትሰራለችና ድመት ትፈልጊያለሽ ምናምን አለች እኔ እኮ አለችኝ ከክላራ እንዳይጣሉ ብዬ እንዳይመናጨቱ ብዬ እኔ እኮ አለኝ አልኳት ግን ድመት የምትፈልጉ ካላችሁ እሰጣችኋለሁ እሺ ቆንጂ የድመት አለች አይ ላይክ ኤርትራ ሚቱ ትረቲኩም ታ بعد خي آية تصحف خبز جزاي لك بقى ودي خبز جزاس ودي خي لك أنا أتغير كنت من العاصمة مالتي ترديكم ده لازم شم تصحف ده بلوك برا بلوك أطلع من هنا ويا